بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. معكم مستر محمود عبد الله، وإن شاء الله دلوقتي هنحل مع بعض سامبل تيست 7 كفاينل ريفيجن على منهج كونكت 5 الفيرست ترم الترم الأول. كويستشن نمبر 1، ليسن أند رايت ترو أور فولس. وعندك النص هنا، نص الاستماع. أنا هقول، أنت هتسمع وتحاول تحل قبل ما أنا أحل إن شاء الله. I am Layla. I'm in grade 5. I always get up at 6. I have my breakfast with my family. I have yogurt and fruit salad. My sister likes to have fried eggs and bread. My parents like to have full medames. Question number 1. Layla is in grade 6. يبقى دي ايه؟ False. She has her breakfast with her family. يبقى دي true. Her sister likes to have fish for breakfast. Likes to have fried eggs and bread. يبقى دي false. Layla's parents like to have full medames. يبقى دي true. اللي بعده question 2. Listen and complete. برضو التكست موجود عندنا اهو، هنسمع وتحاول تحل وانا ايه وانا بقول. فاطمة، why is Taba good for ecotourism؟ نهى بتقول لها ايه؟ because we can find desert, mountains and the sea there. فاطمة، what animals can we find in Taba؟ نهى بتقول لها ايه؟ we can find fantastic wildlife in Taba like the Nubian ibex and the rare birds. طيب question number 1. Taba is good for eco tourism. وعايزك تعرف السبيلنج بتاع الايه الكلمات. 2. We can find the desert A and the sea in Taba. Desert mountains جبال. 3. We can find the Nubian ibex in Taba. 4. There are rare A in Taba. Rare birds. طيور. اللي بعده question 3. Read and match A with B. Question 1. He was climbing. وهيتسلق إيه هنا؟ تمام. A mountain. جبل. 2. We wear sweaters. إمتى بنلبس السويترز؟ برافو. In the winter. في الشتاء. 3. She won the. بتفوز بإيه؟ تمام. A medal مثلا. فهنا البرونز ميدل. ميدالية برونزية. 4. The king sat. الملك هيقعد فين؟ On his ثرون على العرش بتاعه. 4. Mexican girls مالهم البنات المكسيكيات؟ يبقى هنا بيحبوا من الفيرب بتاعهم اهو love the bright colors، بيحبوا الالوان الساطعه. اللي بعده قطعه comprehension. Read the text and answer the questions. My name is Rana. I work with the animals. بتعامل مع الحيوانات، يعني بشتغل مع الحيوانات. And I love my job. وبحب وظيفتي. If animals are sick. لو الحيوانات مريضة. Or injured. أو مجروحة. I help to make them better. بساعد في أني أخليهم يبقوا أفضل. Some days I work inside. في بعض الأيام أنا بشتغل بالداخل. And people bring their animals to me. مثلا عندها عيادة، فالناس بتجيب لها الحيوانات لحد عندها. If an animal needs an operation. لو في حيوان محتاج عملية. The room has to be very clean. الغرفة لازم تكون ايه؟ نظيفة جدا. On other days. في أيام أخرى. I go to. بذهب إلى. People's houses. منازل الناس. Or farms. أو المزارع. To check on. علشان أفحص the animals. الحيوانات. طب بتروح لهم ايه في البيوت والمزارع؟ It can be very dirty in some places. طبعا الاماكن دي ممكن تكون متسخه جدا في بعض الاماكن. But I don't mind. بس انا ما بيكونش عندي مانع. ليه؟ I lived on a farm. خلي بالكم قطعه الكومبرينشن دي موجوده في التكست عندنا في المنهج. انا كنت بعيش في مزرعه when I was younger. وانا اصغر. So I'm used to it. فانا متعوده على الايه؟ على الدنيا دي كلها. And I love the countryside. وبحب الريف. The worst part of the job. اسوأ جزء في الوظيفة دي.
أسوأ جانب من الوظيفة دي is when هو عندما an animal gets sick يمرض حيوان in the night في المساء and I have to get out of bed وبضطر ان انا ايه اقوم من نومي. The word he gives the same meaning of hurt. hurt اللي هو يؤلم يجرح يبقى هنا the word خلاص injured خلاص. وهتلاقي هنا hurt كمان دي are hurt دي adjective مجروح بتساوي هنا be injured برضو الحيوانات تكون ايه مجروحة اللي هي are injured. Rana's job is to eat on animals on the animals بتعمل ايه من التكست يعني هنا في ده اسمه phrasal verb verb مع preposition verb فعل مع حرف جر. فايه اللي هيجي مع on من التكست فوق هتبقى check on تفحص الحيوانات. How must the room be؟ المفروض الغرفة تكون عاملة ازاي حالتها before doing an operation قبل ما الرانا مثلا تكون بايه بعملية للحيوان يبقى ايه ممكن تقولي it must be والانسر او ممكن تقولي بس كده على طول very clean نظيفة جدا او it must be very clean. What's the worst part ايه أسوأ جزء of Rana's job من وظيفة رانا طبعا getting up in the night بتكتب لي بقى دي كلها when an animal gets sick in the night and I have to get out of the bed يبقى دي كلها number 5 عندما يمرض حيوان في المساء بالليل وانا بضطر ان انا ايه اقوم من ايه من نومي او اقوم من على السرير. طيب نمبر 5 reorder the words to make correct sentences. 1 I محتاجه ايه verb بس خلي بالك عندك الفيرب هنا الفعل اهو go في حاجات تانية ممكن تيجي قبل الفيرب زي الادفيرب اوف فريكوينسي اللي هو ظروف التكرار زي often يبقى I often go أنا عادة بذهب إلى to the cinema السينما. He الفيرب بتاعه إيه هنا؟ يريد wants want بيجي معها إيه؟ to يريد أن يكون be علشان adjective تمام healthy الadjective لازم يجي قبلها verb to be و to هنا بيجي بعدها infinitive فعلشان كده جت هنا إيه؟ be. اللي بعده what ماذا الفيرب هنا is the matter ايه المشكلة عندك ايه بتشتكي من ايه how كيف او ازاي do I look كيف ابدو. اللي بعده punctuate the following sentences في الاول capital what Do you want to be Hagar? وفي الآخر عشان ده question question mark. الآي في أي مكان في الجملة capital بمعنى أنا I am from Canada ده اسم بلد يبقى C capital والنقطة في الآخر محدودة. Writing Write a paragraph of about 40 words using the following guiding elements. How to keep safe in extreme heat إزاي اللي أنت تحافظ على أمانك وسلامتك في الحرارة الايه القصوى الحرارة ايه لما يبقى الجو حر جدا. Guiding elements حاجات تساعدك في الرايتنج زي small light meals وجبات صغيرة وخفيفة light cool clothes ملابس خفيفة وايه cool اللي هي منعشة يعني ما تخلكش تحتر من تقولها لما يكون الجو حر. يلا بينا بسم الله ممكن نستخدم الهيدلاين ده او التايتل بتاع الباراجراف في اللي احنا نوظفه كجملة افتتاحية للباراجراف بتاعنا نبدأ بيها الباراجراف بتاعنا ممكن نقول here are some tips ها هنا بعض النصائح on how to keep safe في ان احنا ازاي نحافظ على اماننا in extreme heat في الحرارة القصوى.
طبعا كلها تبقى نصائح، فهيبقى القاعدة بتاعتنا should أو shouldn't plus infinitive مصدر. طيب بيقول لك هنا ممكن مثلا تعملها bullet points، bullet points اللي هي نقاط كده عادي مفيش فيها مشكلة، أو نكتبها باراجراف بشود وشودنت على طول. طيب يلا بينا، you should، يجب عليك أن eat، تأكل small، من اللي مديها لك اهي light meals، وجبات خفيفة وصغيرة كده dot. you should spend time، المفروض اللي انت تقضي وقت، ينبغي عليك ان تقضي وقت spend time in cool buildings، في المباني اللي هي ايه المنعشة معتدلة الحرارة، مفيش فيها جو ايه حر. اللي فيها ايه بقى with the، بيكون موجود في المباني دي air conditioning اللي هو تكييف. you should also، برضو المفروض كمان تعمل ايه drink، تشرب lots of water، كثير من المياه. even if، حتى لو انت you don't feel thirsty، لا تشعر، حتى لو انت لا تشعر بالايه بالعطش. you should wear light cool wear light cool clothes، ملابس خفيفة ومنعشة. open the window، افتح النافذة. when، عندما. there is، يوجد. a cool wind، رياح منعشة، تخش ايه تطلع الايه الحرارة اللي موجودة في المكان المغلق ده. you shouldn't، يجب عليك ألا go outside، إن أنت تخرج برا البيت. if you must، لو أنت لازم تخرج برا البيت. stay in the shade، خليك في الإيه في الظل. end of writing و end of sample test 7. أتمنى أن تكونوا استفدتم، أشوفكم على خير إن شاء الله، والسلام عليكم ورحمة الله وبركاته.